ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ۋەتەنداشلار، ئەمدى سىلەر بىلەن بىرلىكتە بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى. ھازىر نۆۋەتتىكى ۋەزىيەت چاۋشيەن يېرىم ئارىلىغا مەركەزلەشكەن بولدى دەيلى. چاۋشيەن مەسىلىسىنى زادى ھەل قىلىشنىڭ ئۆزى ئوتتۇرىغا چىقىپ، بىر كۈن تەرتىپكە قويۇلغان بولسا، مەيلى باشتا ئېيتقاندەك، پىرېزىدېنت ترامپنىڭ ئۇزۇل-كېسىل بىتچىت قىلىش، تارمار قىلىش سىياسىتى بولسۇن ياكى يەنىلا شۇ پىرېزىدېنت ترامپ ئەپەندىنىڭ چاۋشيەن مەسىلىسىنى تىنچ يول بىلەن ھەل قىلىشتىن ئىبارەت مۇشۇنداق سىياسىتى بولسۇن، ئۇسۇل چارىنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئەگەر چاۋشيەن مەسىلىسى ھەل بولىدىغانلا بولسا، بۇ جۇڭگوغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بىز شۇ توغرىدا گەپ قىلىپ باقايلى، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. شۇ نەرسىنى كۆرۈپ يەتتۇقكى، مەيلى چاۋشيەن مەسىلىسىنى ئۇرۇش بىلەن ھەل قىلىش بولسۇن، بۇ ھەم جۇڭگونىڭ نەزىرىدە جۇڭگوغا كېلىۋاتقان ئىنتايىن ئېغىر بېسىم ھېسابلىنىدۇ. مەيلى چاۋشيەن مەسىلىسى تىنچ يول بىلەن ھەل قىلىش بولسۇن، بۇ ئوخشاشلا جۇڭگوغا كېلىۋاتقان، جۇڭگو ھېس قىلىۋاتقان ئېغىر بېسىم مەسىلىسىدۇر. بىز شۇ ۋاقىتنىڭ ئىچىدە ھىندىستان بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنى كۆردۇق. ئۇ خۇددى ئېچىلىپلا توزۇپ كەتكەن گۈلدەك، ئۇ ۋەزىيەت ئاخىرلاشتى. ئەمدىلىكتە بىز كۆرۈپ تۇرۇپتۇق، باشتا ئېيتتۇق. ھازىر ئالدىمىزدا، مانا بۈگۈن 28، 29 بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى بېيجىڭنى زىيارەت قىلىدۇ. بۇ يىل 3-ئاينىڭ 19-، 18-كۈنلىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون ئەپەندى بېيجىڭنى زىيارەت قىلغان ئىدى. شۇ ۋاقىتتىمۇ چاۋشيەن مەسىلىسى توختالغان ئىدى. ھازىر توپتوغرا 6 ئاي، يېرىم يىل ئۆتتى. يېرىم يىل ئۆتكەندىن كېيىن بېيجىڭغا يەنە كېتىۋاتىدۇ. ئەمدى ئۇنىڭ ئۈستىگە ھازىر جۇڭگونىڭ ۋاشىنگتون تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى يېقىندا دۆلەت بايرىمىنى تەبرىكلەش يىغىنى ئۆتكۈزدى. بۇ يىغىنغا بىز ئوتتۇرىدا سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلىگەندە، ئىۋانكا خانىم، مەسىلەن، ئىۋانكا ترامپ، پىرېزىدېنت ترامپنىڭ قىزى ھەم ئۇنىڭ ئۆمۈرلۈكى كوشنېر ئەپەندىلەر بۇ قېتىم 9-ئايدا بېيجىڭنى زىيارەت قىلىدۇ دەپ زىيارەت قىلالمىدى. لېكىن جۇڭگو باش ئەلچىخانىسىنىڭ دۆلەت بايرىمىنى، 10-ئاينىڭ 1-كۈنى دۆلەت بايرىمىنى تەبرىكلەش ئۈچۈن ئۇيۇشتۇرغان زىياپىتىگە قاتناشتى. زىيارەت قىلالمىغانلىقى، بېيجىڭگە زىيارەت قىلىپ بارالمىغانلىقى، بۇ بىر خىل سىياسىي ھادىسە. بۈگۈن ھەم شۇنداقلا ۋاشىنگتوندا دۆلەت بايرىمىنى خاتىرىلەشكە قاتناشقانلىقى ئىۋانكا ترامپ خانىمنىڭ بۇ بىر يەنە شۇنداقلا سىياسىي ئىش، سىياسىي ھەرىكەت. ئىككىلىسى ئوخشاش ۋاقىت ئىچىدە يۈز بېرىۋاتقان ھەرىكەتتۇر. ئۇنىڭ ئۈستىگە دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون بېيجىڭگە بارغان توختىلىدىغان ئاساسلىق مەسىلە ئىقتىساد مەسىلىسى. ئۇنىڭدىن كېيىنلا چاۋشيەن مەسىلىسى. ئەمدى بىز باشتا ئاخىر دەپ كېلىۋاتىمىز. رويس ئەپەندى، ئامېرىكا قوشما شتاتلىرى سودا مىنىستىرى رويس ئەپەندى بېيجىڭدا زىيارەتتە بولۇۋاتىدۇ. بۇ ئارىلىقتا بېيجىڭدا ئىقتىساد توغرىسىدا يۇمشاش بولدى. تۆت تۈرلۈك، بەش تۈرلۈك مەسىلە ئوتتۇرىغا قويۇلدى. مەسىلەن، بېيجىڭ نېمىدە يولغا قويدى؟ ئەڭ ئاساسلىق ئىككى مەسىلىنى بىز ئېغىزغا ئېلىپ ئۆتەيلى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئۆتكەندە دېدۇق، 301-ماددا ئارقىلىق ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرلىكى جۇڭگو ھۆكۈمىتىنى مۇشۇ بويىچە تەكشۈرۈش ئېلىپ بېرىش، ئەقلىي مۈلۈك ھوقۇقىنى تەكشۈرۈش. يەنى كۆپ تەكشۈرۈشلەر بار، شۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىمى ئىككىنچىسى، ئانىڭدىن كېيىن جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئامېرىكا شىركەتلىرىگە بېسىم ئىشلىتىپ، تېخنىكا ئۆتۈنۈپ بېرىشنى تەلەپ قىلغانلىقىدىن ئىبارەت بىر ئېغىر ئاقىۋەتنى ھەم تەكشۈرۈشنى ئوتتۇرىغا قويغان ئىدى. ھازىر جۇڭگونىڭ بۇ تۆت ماددىلىق سىياسىتى نېمىدە دېسە، شىركەتلەر، مەيلى ئۆزىنىڭ خۇسۇسىي شىركەتلىرى بولسۇن، ھەر قانداق شىركەتلەر بولسۇن، ئۇنىڭ ئىجادىي ئىختىرا كۈچىنى تەرەققىي قىلدۇرۇپ، شىركەتنى تەرەققىي قىلدۇرۇشقا يول قويۇش دەيدىغان مۇشۇنداق جۈملىلەرنى ئىشلەتكىنىگە قارىغاندا، ھازىر جۇڭگو ھۆكۈمىتى ئىقتىساد ساھەسىدە ئامېرىكا شىركەتلىرىنى زورلايدىغان ئىشتىن ۋاز كەچتى دېگەن. ئەقلىي مۈلۈك ھوقۇقى بويىچە نېمە ئىش قىلىدۇ؟ بۇنى تازا چۈشەندۈرسەك، ئەقلىي مۈلۈك ھوقۇقى بويىچە، مەسىلەن، تېخنىكا كۆتۈرۈپ بېرىشنى تەلەپ قىلغانلىقنىڭ ئۆزى، مەجبۇرلىغانلىقنىڭ ئۆزى بۇ ئەقلىي مۈلۈك ھوقۇقىغا قارىتىلغان تاجاۋۇزچىلىق دېيىلسە، ھازىر خىتاي ھۆكۈمىتى شۇنداق قىلمايدىغان قارارغا كەلگەن بولسا، جۇڭگو ھۆكۈمىتى زادى قايسى دەرىجىدە يولغا قويدى؟ نېمىشقا يول قويدى؟ ئۆزىنىڭ ياكى قائىدىلىك بولالمىغانلىقى ئۈچۈن يول قويدىمۇ؟ ياكى دۇنيا ۋەزىيىتى، ھازىرقى ۋەزىيەتنىڭ، شىمالىي ئاسىيا ۋەزىيىتىنىڭ تەقەززاسى ياكى خىرىسى ئالدىدا جۇڭگو ھۆكۈمىتى شۇنداق يول قويدىمۇ، بۇ كېيىنكى ۋاقىتلاردا ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. ھازىر جۇڭگو ھۆكۈمىتى قانداقتۇر بىر مەسىلىدە يول قويدى. ئەمدى ئاخىرىدا ئامېرىكا پاۋېل ئەپەندى، ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى پاۋېل ئەپەندى نېمە دەپتۇ؟ بىز رۇخسەت قىلايلى دېگەندەك مەنىدە سۆزلەپتۇ. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ چاۋشيەنگە كىرىشىنى، چاۋشيەندە ئەسكەر تۇرغۇزۇشىنى، تىنچلىق ساقلاش قىسىملىرىنى تۇرغۇزۇشىنى يول قويايلىق دەپتۇ. ئەگەر مۇشۇنداق يول قويىدىغان بولسا، ئاخىرىدا يەنە خەۋەرنىڭ نېمە دېيىلىپتۇ؟ بۇنىڭغا چاۋشيەن ماقۇل دەمدۇ دېمەمدۇ؟ ئىككىنچىسى كورېيە. جەنۇبىي كورېيە ماقۇل دەمدۇ دېمەمدۇ؟ بۇ يەردىكى گەپ، ئەگەر ئەسكەر كىرگۈزۈش، تىنچلىق ساقلاش قىسىملىرىنى كىرگۈزۈشكە جۇڭگونى رۇخسەت قىلىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا جۇڭگو ھۆكۈمىتىمۇ ئۆز نۆۋىتىدە چاۋشيەن يېرىم ئارىلىنى بىرلىككە كەلتۈرۈشكە رۇخسەت قىلىشى كېرەك. ئەگەر چاۋشيەن يېرىم ئارىلىنى بىرلىككە كەلتۈرۈلىدىغان بولسا، چاۋشيەن يېرىم ئارىلىنى بىرلىككە كەلتۈرۈشكە رۇخسەت قىلىنىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا ئىككى چاۋشيەن بىرلەشتى، دۇنيانىڭ ئاسىيا تەرىپىدە ۋەزىيەت قانداق ئۆزگىرىدۇ؟ مەسىلەن، ئىككى بېرلىن بىرلەشتى، ئىككى گېرمان بىرلەشتى، ياۋروپادا قانداق ئۆزگىرىش بولدى؟ ئەمدى ئاسىيادا قانداق ئۆزگىرىش بولدى؟ دەل مۇشۇنداق پەيتتە ۋەتەنداشلىرىمىزغا مەلۇمكى، پىرېزىدېنت ئوباما 8 يىل ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە ئوتتۇرا ئاسىيانى تاشلىۋەتتى دېدۇق. ئافغانىستاننىمۇ تاشلىۋەتتى، ھەتتا ئەسكەر چېكىندۈرۈپ، بۇ يەردە بۇ 10 مىڭغا يېقىن ئادەم ئەسكىرىي قوشۇننى قويۇپ قالدۇرۇپ قويغان ئىدى. باشقىلارنىڭ ھەممىسى چېكىندۈرگەن ئىدى. ئوتتۇرا ئاسىيانى تاشلىۋەتتى دېگەن. ھەتتا ئامېرىكا قوشما شتاتلىرى قىرغىزىستاننىڭ ماناس رايونىدا قۇرۇلغان ھەربىي بازىنىمۇ چېكىندۈرۈپ، ئوتتۇرا ئاسىيادىن تامامەن چىقىپ كەتكەن ئىدى. بۇ قايتىپ كېلىشتىن دېرەك بېرەتتىمۇ، بەرمەتتىمۇ، بۇ توغرىدا بىز بىر نېمە دېيەلمىدۇق ھەم ھازىرغىچە بىر نەرسە كۆرەلمىدۇق. تۇيۇقسىزلا ھازىر ئامېرىكا ئارمىيەسى ئافغانىستاندا ئەسكەر كۆپەيتتى. شۇنداقلا ئامېرىكىنىڭ بىر ئىستراتېگىيەلىك يېڭىچە سىياسىتى ئافغانىستانغا، ئوتتۇرا ئاسىياغا قارىتىلدى. بىز باشتا ئېيتتۇق، مۇشۇ سىياسەت بىلەن چاۋشيەن ئوتتۇرىسىدىكى سىياسەت، چاۋشيەنگە قارىتىلغان سىياسەتنىڭ ئوتتۇرىسىدا نېمە مەنە بار؟ گەپنىڭ ئوچۇقىنى ئېيتقاندا، ئافغانىستاندا ئامېرىكا ئارمىيەسىنىڭ تۇرۇشى، ئەينى ۋاقىتتا كىرىپ كەلگەندە، 2001-يىلى كىرىپ كەلگەن ۋاقىتتا ئافغانىستانغا، 2001-يىلى كىرىپ كەلگەن ۋاقىتتا خىتاي فۇجيەن ئالدىنقى سېپىدىكى ھەربىي قوشۇنلارنى يۆتكەپ كېلىپ، قەشقەرنى ھەربىي قىسىم بىلەن تولدۇرۇپ ئۆتكەن ئىدى. ئۇيغۇرنىڭ قەشقەر ئۆلكىسىنى ھەربىي قىسىم بىلەن تولدۇرۇپ ئۆتكەن ئىدى. كېيىن تۇيۇقسىزلا نېمە ئىش بولدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئىچكى جەھەتتە نېمىلەر سۆزلەشتى بىلگىلى بولمىدى. شۇ ۋاقىتتا 2001-يىلدا دېگەندەكلا يەنە يۆتكەپ كەلگەن ئەسكەرنى 15 كۈن ئىچىدە يەنە قەشقەر رايونىدا يۆتكەپ، ئىچكىرى ئۆلكە خىتايغا ئېلىپ كەتتى. چۈنكى بۇ يەردە بىر رايوندا ئۇرۇش بولۇۋاتقاندا، مەسىلەن، ئافغانىستاندا ئۇرۇش بولۇۋاتقاندا، سەن بۇ چېگرا تەرەپكە، يەنى ئافغانىستانغا چېگرادا شىنجاڭ رايونىغا، مۇستەملىكە ئۇيغۇرىستان رايونىغا ئەسكەر توپلىدىڭ دېگەن گەپ، بۇ قارشى ئېلىنمايدىغان گەپ ئەمەس. ئەمدى بۈگۈنكى كۈنگە كەلگەندە، ھازىر ئافغانىستانغا ئامېرىكا ئارمىيەسى قايتىدىن يېتىپ كەلدى. ئافغانىستاندا ئامېرىكا قايتىدىن سىياسەت بەلگىلىدى. بۇنىڭ كېيىنكى تەرەققىياتى زادى قانداق بولىدۇ؟ گەپنى ئوچۇق ئېيتساق، سىزنىڭ، بىزنىڭ ۋەتىنىمىز، مۇستەملىكە ۋەتىنىمىز ئۇيغۇرىستانغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ سىلەرگە بەلگىلىك، بۇ 16 يىلدىن بېرى ئافغانىستانغا ئامېرىكا ئارمىيەسى يېتىپ كەلگەندىن باھانە قىلىپ، خىتاي ھۆكۈمىتى 16 يىلدىن بېرى ئۇيغۇرلارنى دەھشەتلىك ھالدا باستۇردى. بۇ يىل 2-ئايدا خوتەندە ھەربىي سەپەرۋەرلىك تەشكىللىدى. قەشقەردە ھەربىي سەپەرۋەرلىك ئۇيۇشتۇردى. ئۈرۈمچىدە ھەربىي سەپەرۋەرلىك ئۇيۇشتۇردى. ئاشكارىدىن ئاشكارا قولىدا ھېچنېمە يوق، ئوتۇغۇچ يوق ياكى قولىدا بىر ئوق يوق ئۇيغۇرلارغا جۇڭگو ھۆكۈمىتى ئۇرۇش ئېلان قىلدى. ئەمدىلىكتە بىز ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئارمىيەسى، يەنى 4000 نەپەر، 3000 نەپەر ئارمىيە ئافغانىستانغا كىرگەندە، زادى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئافغانىستان سىياسىتى جۇڭگوغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ شىنجاڭ رايونىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ شىمالىي ئاسىيا چاۋشيەن ۋەزىيىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇ ئىككىسى ئوتتۇرىسىدىكى باغلىنىش زادى نېمە؟ بىز مۇشۇنداق دەپ بۇنى ئۈزۈپ ئېيتالمايمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. لېكىن مۇشۇنداق پەيتتە يەنە جۇڭگوغا مۇناسىۋەتلىك ئىككى ھادىسە ئوتتۇرىغا چىقتى. ئۇنىڭ بىرى شياڭگاڭدا مۇستەقىلچىلەرنىڭ جىددىي ھەرىكەتكە ئۆتكەنلىكى، مەسىلەن، مەكتەپلەرگە سىڭىپ كىرگەنلىكى، ئوقۇغۇچىلارنىڭ ھازىر تاملارغا شوئار چاپلاپ، ئەركىنلىك تېمى ئىجاد قىلىپ، شياڭگاڭ مۇستەقىللىقى توغرىسىدا داۋراڭ قىلىۋاتقانلىقى. ئەنىڭ ئۈستىگە يېقىندا زاتەن 3-4 كۈن ئىچىدە پەيدا بولدى، لەي چىڭدې. لەي چىڭدې دەيدىغان تەيۋەنلىك بىر كىشى، ئەسلى مۇستەقىللىقنى تەشەببۇس قىلىدىغان تەيۋەننىڭ شۇنداق بىر كىشى ئىدى. بۇ كىشى يېقىن تۇيۇقسىزلا تەيۋەن مەمۇرىي پالاتاسىنىڭ ئىستېپا بەرگەن ئەمەلدارىنىڭ، باشلىقنىڭ، باشلىق ئەمەلدارنىڭ ئورنىغا لەي چىڭدې ئوتتۇرىغا چىقىپلا، ئۇزۇن ئۆتمەيلا تەيۋەن مۇستەقىل دۆلەت، تەيۋەن دۆلەت، تەيۋەن جۇڭخۇا مىنگو، تەيۋەن مۇستەقىللىق چىڭ تۇرۇش لازىم دەيدىغان گەپلەرنى قىلىشقا باشلىدى. مۇشۇ لەي چىڭدېنىڭ مۇشۇ سۆزى دەل 19-قۇرۇلتاي ئېچىلىش ھارپىسىدا ئوتتۇرىغا چىقتى. بۇ جۇڭگونىڭ 19-قۇرۇلتايىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بۇ بىر. ئىككىنچى مەسىلە، ھازىر بىز سىلەرگە سۆزلەپ كەلدۇق لېكسىيەلىرىمىزدە گوۋېنگۇي. ھازىر گوۋېنگۇي ئۈستىدە خىلمۇ خىل پىكىرلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. مەسىلەن، مۇشۇ چەت ئەلدىكى خىتاي تىلىدىكى تور بەتلىرىنىڭ ئىچىدىكى ئەڭ يالغانچى تور بەت، بىردىنبىر تور بەت، يالغانچى تور بەت، لۇشۈن تور بېتى. بۇ يالغانچى تور بەت ھازىر ھەدەپ گوۋېنگۇينىڭ ئۈستىدىن گەپ تېپىۋاتىدۇ. ئەمدى بۇنىڭ راستى قانچىلىك، يالغىنى قانچىلىك، سىز بىلەن بىزگە قاراڭغۇ. بۇنى بىلمەيمىز. لېكىن ھازىرغىچە گوۋېنگۇينىڭ قىلىۋاتقان ئىشى توغرا. چۈنكى بۇ مەركەزدىكى مەركەز دەرىجىلىك ئەمەلدارلارنىڭ خىيانىتى، خۇسۇسىي ئىشلىرى، دۆلەت ئەخلاقى ۋە دۆلەت ئىنتىزامىغا، پارتىيە ئىنتىزامىغا خىلاپ ئىشلىرى، خۇسۇسىي ئىشلىرى، بۇنىڭدىن كېلىپ چىققان زىيانلار، خىيانەتچىلىك، پارا ئېلىش، ئاندىن تەلەپ بويىچە ۋە ئېھتىياج بويىچە ئادەم ئۆلتۈرۈش. مەسىلەن، 21 ياشلىق ئۇيغۇر يىگىت ئەسلى بىر ياتاقتا خاتا يېتىپ قالغانلىقى ئۈچۈن قولغا ئېلىنىپ، ئېنىڭغا تېررورىست دېگەن ياكى زوراۋان دېگەن جىنايەتنى ئارتىپ، ئۇنى ئۆلتۈرۈپ، قەستەن ئۆلتۈرۈپ، ئۇنىڭ بۆرىكى، يۈرەك، ئۆت ئەزالىرىنى ئېلىۋېلىپ ئىشلەتكەنلىكى قاتارلىق نەرسىلەرنى گوۋېنگۇي پاش قىلدى. بىز بۇنداق پاش قىلىشنى قارشى ئالىمىز، قوللايمىز گوۋېنگۇي ئەپەندىنى. ھازىر شۇ گوۋېنگۇي ئەپەندىنىڭ ماتېرىيال پاش قىلىشى جۇڭنەنخەينىڭ ئىچىگە بۆسۈپ كىردى. سىياسىي ھاۋا ۋە ئىدېئولوگىيە شەكلىدە، ئىدىيە ۋە ئاڭ فورمۇلىلىرى شەكلىدە جۇڭنەن